فلسطین کن مسلمان رحم، شام کن مسلمان رحم، عراق کن مسلمان رحم، اے اللہ ہندوستان کن مسلمان رحم، کشیر ہندین مسلمان رحم، کاسی مصیبت یا اللہ، کاسی مصیبت یا اللہ، اسلام اسکر سربلندی عطا، یت کشیر تہاو اسلام بہار، یہ تہاو اسلام بہار، اس بناو پن نیکو کار بند، اس بناو دین خادم، یا اللہ بے انتہا چکس منگنے عطا کرا، یش یادود منگن تی کراتا، ین یادود منگن تی کراتا، سانن جوان کر دینی زندگی عطا، سانن مستوراتن کر حیات پردہ عطا، اس کر پاک چشمہ عطا، پاک زبان کراتا، پاک دل کراتا، اے اللہ پاک روزی کراتا، حلال روزی کراتا، برکت وول رزق کراتا، یمن روزگار تمن سو روزگار، یمن روزگار تمن کرتا وسعت آتا، تمن کرتا برکت آتا، یا